الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقول إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالتاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه آمن الرسول بما أنزل إليك من ربك والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس إله الناس إله الناس إله الناس من شر الوسواس الخناس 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 الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أعوذ بالله ਕੀ ਹੋ ਰਿਹਾ ਆਂਟੀ ਜੀ ਸਿਰ ਭਾਰਾ ਹੋ ਗਿਆ ਕੰਧਿਆਂ ਤੇ ਵਜ਼ਨ ਹੈ ਦਿਲ ਘਬਰਾ ਰਿਹਾ ਹੈ ਜਿਸਮ ਚ ਅੱਖਾਂ ਭਾਰੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਸੇਕ ਵੀ ਨਿਕਲ ਹਾਂਜੀ ਅੱਖਾਂ ਚੋਂ ਸੇਕ ਨਿਕਲ ਜਿਸਮ ਚੋਂ ਸੇਕ ਨਿਕਲ ਰਿਹਾ ਬਾਕੀ ਤਪਸ਼ ਨਹੀਂ ਕਰ ਰਹੀ ਤੁਹਾਡਾ ਆਂਟੀ ਜੀ ਕੀ ਹੋ ਰਿਹਾ ਸਿਰ ਭਾਰਾ ਹੋ ਗਿਆ ਕੰਧਿਆਂ ਤੇ ਵਜ਼ਨ ਆਇਆ पट्ठे खिंचाओ पेट दर्द हो रही है दिल घबरा रहा है सेक निकल रहा है जिसम चो पैरों चो निकल रहा है अऊज़ु बिल्लाहि समीउल अलीम मिनश शैतानिर रजीम मिन हमज़िहि व नफ़्ख़िहि व नफ़्सिहि हाँ जी खिंचे गए पट्ठे खिंचे गए अऊज़ु बिल्लाहि समीउल अलीम मिनश शैतानिर रजीम من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك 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 بسم الله بسم الله بسم الله أعوذ بعزة الله وقدرته من شر ما تجد وأحاذر أعوذكما بعزة الله وقدرته من شر ما تجد وأحاذر أعوذكما بعزة الله وقدرته من شر ما تجد وأحاذر أعوذكما بعزة الله وقدرته من شر ما تجد وأحاذر أعوذكما بعزة الله وقدرته من شر ما تجد وأحاذر أعوذكما بعزة الله وقدرته من شر ما تجد وأحاذر أعوذكما بعزة الله وقدرته من شر ما تجد وأحاذر اللهم أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما أعوذكما بكلمات الله التامة ومن كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذكما بكلمات الله التامة من شر ما خلق أعوذكما بكلمات الله التامة من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون أعوذكما بكلمات الله التامة التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما خلق وبرأ وزرع ومن شر ما ينزل من السماء ومن شر ما يرجو فيها ومن شر ما يرجو فيها ومن شر ما يخرج منها ومن شر ما يخرج منها ومن شر ما يخرج منها ومن شر فتن الليل والنهار ومن شر فتن الليل والنهار ومن شر فتن الليل والنهار ومن شر كل طارق إلا طارق يترك بخير يا رحمن اللهم رب السماوات السبع ورب العرش العظيم ربنا ورب كل شيء
فالق الحب والنوى ومنزل التوراة والإنجيل والقرآن أعوذ بك من شر كل شيء أنت آخذ بناصيته أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الذاكر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء بسم الله يرقيك من كل شيء يؤذيك ومن شر كل نفس وعين حاسد الله يشفيك بسم الله يرقيك بسم الله يبريك ومن كل داء يشفيك ومن شر حاسد إذا حسد ومن شر كل ذي عين بسم الله يرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين الله يشفيك ये हो रहा है आंटी वजन है अच्छा सिर पर आरा परा हैगा कंधे आते वजन है पटना खिंचाव है कमर की दर्द हो रही है दिल घबरा रहा है सेक निकल रहा है जिसम जो तपश निकल रही है थोड़ा आंटी जी कंधे आते वजन हैगा पटना खिंचाव होगा सिर भी पा रहा है जिसम जो सेक भी निकल रहा है दिल भी घबरा रहा है पैरों जो सेक निकल रहा है أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار أولئك أصحاب النار أولئك أصحاب النار أولئك أصحاب النار هم فيها خالدون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه وأوحينا إلى موسى أن ألقي الساق فإذا هي تلقف ما يفقون فوقع الحق وبدل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه وقال فرعون ائتوني بكل ساحر عليم فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من نلقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى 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 فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين
ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطم وما أدراك ما الحطم نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في أمد ممددة الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد हाथ करो दोनों पूरा जिस्म संभाल लो अच्छी तरह अल्लाह जी आंटी जी अब क्या हो रहा है आपको मेरा सिर ते जेड़ा जवाब जकड़िया नहीं हुंदा जकड़ गया मेरा हुंदा दिल घबरा रहा है जिस्म चो सेक निकल रहा है अखां भारियां भारियां है अखां चो सेक निकल रहा है कंधियां ते खिचाओ है उस तरह ही पट्ठियां दा खिचाओ हां आ जेड़ा सिर है ना मेरा हाँ जी जिवें बेजान जिहा नहीं होया बेजान होया हाँ जी आंटी जी आपको बस इदां ही अखां ही आ गई अखां भारियां भारियां हुई अखां चो सेक निकल रहा चेहरे चो निकल रहा हां जिस्म चो निकल कमर चो निकल रहा सेक सही आंटी जी तुहाडे ते जादू है तो तुसी दम करवाई रखो अल्लाह ताला तुहानू शफा देगा इंशाअल्लाह ठीक हो जाओगे नमाज की पाबंदी करनी है जिक्र अज़कार की सुबह शाम के अज़कार की पाबंदी करनी है और बेरी के साथ शैतान दी कोशिश होती है कि नमाज तो दूर करे यही चीज़ है हाँ जी शैतान नहीं पढ़न देंदा ये तो जोड़ां दे विच बैठ जांदा हाँ जी तो तुसी बेरी के 7 पत्ते मंगवाने आ उन्होंने पानी दे विच अच्छी तरह उबालना है उबाल के ते उन्होंने पानी उस पानी में दूसरे पानी च मिक्स कर लेना उन्हें नाल गुसल करो हर रोज़ ही हर रोज़ 7 पत्ते लो उन्होंने पानी च उबालो उबाल के उन्होंने नाल गुसल करो ठीक है तुसी गुसल कर रहे हो और तुसी कलवंजी और जैतून का तेल जो ना वो मंगवा लिया जी ठीक है जो अगली दफ़ा दम करवाने वास्ते आओ तो वह तेल नाल लैके आए जे वो तेल तो दम करके देंगे जोड़ों की मालिश करो अपने जिसम के जोड़ों की गोडियां की पैरों की जिथे जिथे दर्दां होंदियां ने वो मालिश करो और बेरी के पत्ते नाल गुसल करो ठीक है यह पानी मैं दम किया है यह पानी नाल इन्हां चों लै लो थोड़ा जिहा पानी अलग छोटी बोतल च लै लिया जी घर जाके होर मिक्स करी जाना वो पानी पीती रहना है खुद भी पियो और जो अगर बच्चे कोई बीमार है जिद करते हैं उन्होंने भी पिलाओ घर के बच्चों ने बाकी सारे पिलाओ कोई मसला नहीं अल्लाह ताला शिफा देगा तो दम रूटीन ना कराने ने ठीक है छड़ना नहीं पिछे नहीं हटना इस्तकामत ना तो दवाइयाँ घट कर दो जिहड़ियां खा रहे हो दवाइयाँ घट कर दो जिहड़ियां दिन च 2 दफ़ा 3 दफ़ा खाते हो ना 1 दफ़ा खा लो बिल्कुल छड़ हुण हाँ जी जी इंशाअल्लाह सारी बीमारियां खत्म हो जाएगी सारिया जिन्नाती जादू ज़रा बीमारियां है जितनियां भी ने तुहाडे कोल ये इंशाअल्लाह ठीक हो जाएगी दवाइयां घट कर दो जे अगर 2 दफ़ा 3 दफ़ा खाते हो तो 1 टाइम खाओ सिर्फ 1 टाइम ज़्यादा गोलियां की तो उन्होंने घट करो जितना घट करोगे उतना फ़ायदा होगा
ਇੱਕ ਹਫਤਾ ਤੁਸੀਂ ਇਹ ਬਿਲਕੁਲ ਘੱਟ ਕਰਨੀ ਹੈ। ਇੱਕ ਹਫਤੇ ਦੇ ਵਿੱਚ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦਵਾਈਆਂ ਤੁਸੀਂ ਛੱਡ ਦੇਣੀਆਂ ਨੇ ਬਿਲਕੁਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਠੀਕ ਹੈ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸ਼ਿਫਾ ਦੇਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ।